نوز الاف كل سنة وانتم طيبين، ان شاء الله ربنا معاكم، تبقى امتحانات كويسة ان شاء الله بالتوفيق والنجاح. النهارده هنعمل ريفيزيون فينال عشان الاكزامان. انا منزله ريفيزيون بتاعت الايكال بالريبونس بتاعتها علشان خاطر تبقى معانا كلنا، وعلشان خاطر كمان ان شاء الله تذاكروا كويس وبالنجاح ان شاء الله. انا عندي نمره 1 في الريفيزيون، شوفي لا بون ريبونس نمره 1 هدى اي فارماسيان افوكات. هدى نون فيمينان، يبقى افوكات لازم تنتهي بحرف او. اخد البروفيسيون، بروفيسيون يعني وظيفه، الوظيفه اللي بتنتهي ب او. لما اقول كاسكو تو، فيرب فير اونت بارونتيز افيك تو، مع تو بيبقى في اس في تي فيت. بقول كاسكو تو في الاولانيه. نو سوي اي سوم جورناليست، نو سوم جورناليست. Numéro 4, je suis, travaille et médecin. D'ailleurs, maintenant, l'oisifa, on a passé le verbe être. Est-ce le verbe faire? Zay numéro 2, qu'est-ce que tu fais? Mais l'oisiftak. Numéro 4, l'égéba, haoul, je suis médecin. Kilmet heure, t'achod quel? Ou à quelle heure arrives-tu à l'école? À quelle heure le hel féminin, double L-E? Quel âge as-tu? Numéro 6, كل ال واحدة وكل دوبل ال او اج تو، يبقى كل ال واحدة بتيجي مع الاج السن. نمرو 7 كون متى، او اين علي فو تذهب، او جو في او كير انا اذهب الى القاهرة. طالما في حرف جر وليو مكان يبقى لازم اسال بو. عندنا نمرو 2 في الاكزرسيس مي لي فيرب او بريزون، احنا هنا هنصرف الفيرب بتاعنا في البريزون. هنصرف الفيرب بتاعنا في البريزون. جو افيك فيرب اتر بقول جو سوي ان اليف. نمرو 2 نو مع علي، nous allons à Alexandrie. Omar, verbe travailler. Numéro 3, Omar travaille à Aswan. Numéro 4, tu arrives à la gare à midi. Tu arrives ES à la gare à midi. Sarah habite à Mansoura. Sarah habite à Mansoura. Nous mangeons des pommes. Numéro 6, nous mangeons des pommes. E ou NS. On a fait d'abord mettre E après le ONS. Quel verbe fait le français fait le présent? Bien dit, GER. Verbe finir numéro 7. Ma nous. Nous finir nos devoirs. Nous finissons. Nihayet, ER fait le présent. E, ES, E, ONS, EZ, ENT. Nihayet, IR, c'est le verbe finir. IS, je, ma tu, IS, مع ال I L I T نو I S S O N S زي الإجابة بتاعتنا هنا. فو I S S E Z إل avec S E L avec S I S S E N T. علي إرامي فون دو سكي، verb faire numéro 8 مع علي إرامي فون دو سكي. numéro 9 فو أشتي دو نوفو ليفر، verb أشتي أخو E R مع فو بيبقى E Z لسه قايلها لكم دلوقتي. Numéro 10, nous commençons à jouer. Verbe commencer, bintihi b-c-e-r. Ma nous, bintihi hattin alam t-c-c-d, abli ma'al c, abli ma n-ktib l-o-n-s. Nous commençons à jouer. Numéro 11, ma grand-mère préparait son petit déjeuner. Ma grand-mère prépare son petit déjeuner. Andena, ma grand-mère zay il ou elle. هنا مع جرامير ال، ال مع فيرب اللي بينتهي بـ ER بيبقى E. عندي بعد كده الإكزرسيس اللي بعده، مي لي فيرب أو باسي كومبوزي. طبعا احنا عارفين الباسي كومبوزي بتاعنا، إيه كلمات الباسي كومبوزي؟ أنا عندي الباسي كومبوزي بتاعي بيجي مع إير، باسي، ديرني، إيليا. كلمات الباسي كومبوزي إير، باسي، أنا بكتبها لكم أهي، ديرني،
il y a le malaï qui m'a mis kalimat dit لازم اصرف الفيرب بتاعي في الباسي كومبوزي. الباسي كومبوزي بتاعي بيتصرف اتر و افوار زائد الباسي باسي. عندي في 14 فيرب موجودين عندي في البوكلت، لازم نذاكر البوكلت كويس جدا، مش بس الشيت بتاعت الريفيزيون، البوكلت كلها نذاكرها ونحلها كويس ان شاء الله، كده هتبقوا مستعدين لاي حاجه اي سؤال يجي لكم في الامتحان. عندي عايزة كل الفيربات دي تتصرف باسي كومبوزي، البوكلت فيها الفيربات اللي بتتصرف مع فيرب اتر، لو مش من الفيربات دي بنتصرف فيرب افوار، فيرب فيرمي نمرو ان تو فيرمي، فيرب فيرمي مش من فيربات اتر يبقى يتصرف مع افوار، اقول تو ا فيرمي صرفت اول حاجه افوار مع تو اس، فيرب فيرمي عشان بينتهي ب ار البارسي باسي بتاعه بيبقى او اكسون، يبقى لما الاقي ايير باسي ديرني اليا على طول اصرف الفيرب بتاعي في الباسي كومبوزي، بيبقى سو كومبوز دو دو فيرب اتر او افوار، بكتب اتر لو هو فيرب من افعال اتر اللي لازم نكون حافظينها، بكتب افوار لو مش منهم، الفيرب اللي اونت بارونتيز الفيرب الاساسي عندي لو بينتهي ب ار بيبقى او اكسون اسمها باسي باسي، لو اخره اي ار يبقى اي. وغير كده في فيربات برضو احنا كاتبينها في البوكلت، الفيربات الايرجيليه هيقابلنا دلوقتي وانتوا بتحلوا هنشوف ايه الايرجيليه. عندي نمرو 1 قلنا نعيدها تاني، تو مع فيرمي، تو مش من الفيربات اتر هصرف افوار اس، فيرمي بينتهي ب ار هتبقى او اكسون. مون بير اشوتي، اشوتي فيرب بريمي جروب ما بيتصرفش مع اتر، هيبقى ا مع مون بير زي ايل، يبقى مون بير ا و اشوتي عشان بينتهي ب ار هيبقى او اكسون. نمرو 3 فو فينير لي ديفوار، فو بتتصرف مع افوار بتبقى فو زافي، فينير بينتهي بـ ER هيبقى فيني، ال مع ريسير هيبقى ال A أفوار عشان مش من أفعال أتر، وريسير عشان أخو ER هيبقى E. فو مع فيرب بروندو، فيرب بروندو بيتصرف برضو مع أفوار مش من الكاتورز فيرب، يبقى فو زافي وبروندو بيبقى بري. يبقى دايما لو جاني في الإكزامان فيرب من فيربات أفوار هكتب أفوار الأول بعدين بارسي باسي بتاعه، نمرو 6 بقى ده فيرب من فيربات اتر فهنعمل ايه؟ هنقول ال علي او ميزي، عندي هنا عشان ده مع اتر هنكتب ال سون، وعلي عشان متصرف مع اتر بنزود حاجه اسمها لاكار دو بارتي باسي التبعيه، ال بك اس هو فيمينين بلوريال يبقى هنزود في الفيرب هنزود على البارتي باسي بتاعي او اس عشان تناسب الفيرب كده يناسب السوجي بتاعي هو فيمينين بلوريال. Ma sœur boire, boire من الأفعال الإيرجيليه بتتصرف مع avoir، يبقى نمرو 1 هتبقى boire نفسه بيبقى بو، nous مع voir يبقى nous avons vu، Sarah مع tomber نمرو 9، Sarah زي elle tomber verbe du 14 من 14 verbe verbe du mouvement المفروض بيتصرف مع verbe être، هقول Sarah est وtomber نفسه آخر ER هيبقى E accent، وعشان سارة فيمينا هنعمل أكورد دي باسي باسي طبيعي يبقى آخرها أو. الـ 14 فيرب بتوعي موجودين عندي في البوكلت وبرضه هقولهم لكم، عندي ألي فينير، بارتير أريفي، مونتي ديسوندر، مورير نتر، أنتري سورتير، باسي رتورني ريستي، باسي رتورني ريستي إي طومبي. لا كيستيون مهمة قوي وعندنا برضو في البوكلت ولازم نراجعها كويس يا ولاد، الفيرب المو انتروجاتيف موجودة في لسون 1 الدرس الأولاني يونيتي 1 لا فامي، هنلاقي فيه المو انتروجاتيف أدوات تيست الفهم. لما أقول سي لي بروفيسور دو فرونسي، هنا لي بروفيسور دو فرونسي بيرسون هسأل بكي اس، من هذا؟ سي هذا مدرس الفرونسي، يبقى سي مع اسم البيرسون بسأل بكي اس. طب سي مع الشوز مع الجماد، سي مون كايي نيميرو 2، سي مون كايي هسأل عنها بكاسكو سي. ال اريف ا 8 دو سوار، هي وصلت ا 8 ات 8 اوكلاك، ات عايز اقول ات وات تايم في اي وقت وصلت، هقول ا كالور اريف تل، تختلف عن نيميرو 5 مثلا لما اقول الي مينوي الساعه 12 بالليل يبقى اقول كالاغتيل،
اخد بالي كويس قوي من ميدي ومنوي، ان الكلمتين دول ده الار، منوي وميدي، جات لي مني او جات منوي او جات لي ميدي، دول ار، دول ساعة، يبقى على طول لازم هنا نستعمل كلاريتيل، سواء كانت ميدي او منوي. وطبعا لو قلت الي ويتر الي نافر برضه هقول كلاريتيل. الي بيلات هو وظيفته طيار، يبقى هقول كاسكيل في، ماذا يعمل؟ وقلنا بنسأل عن الوظيفة عن البروفيسيون بفيرب فير، وبجاوب بفيرب اتر، يبقى لو انا سألت بكاسكيل في مش هجاوب بفير، هجاوب الي بيلات زي ما مكتوب عندي في الريفيزيون. هنا بقى كومبليت لي فراز، لو انا جبت لك جملة تكتبي اير، جملة بادئة بإير، يبقى لازم تعملي تكوني جملة وتحطي الفيرب بتاعي في الباسي كومبوزي. يبقى لما أقول نمرو 1 إير مون فرير، هقول إي فوني دو كير أو إي تالي أو كير، اللي أنتوا عايزينه. المهم تحطي لي فيرب إي تالي أو كلوب، أي حاجة، أو تستخدمي أي فراز لما لوجيك مظبوطة، جملة مظبوطة، أهم حاجة إن مع إير تتصرف في الباسي كومبوزي. أويتار الساعة 8، جو في أ ليكول، أذهب إلى المدرسة. نمرو 3 أو كير، جو فيزيت لو ميزي، إيه الحاجات الموجودة في مصر؟ في القاهرة عندي في الميزي إيجيبسيان، وفي البيراميد، في السفنكس موجود عندي في البوكلت، الحاجات أماكن السياحية اللي ممكن نزورها أباري، والحاجات اللي ممكن نزورها أوكار أو أون إيجيبت. نيجي بقى مع بعض للسيتياسيون، طبعا في الإكزامان هيجي لنا السيتياسيون لازم نذاكرهم كويس، ممكن تيجي هي هيها زي ما احنا مديها لكم في البوكلت، وممكن تكون بشكل مختلف لكن نفس المحتوى نفس المعنى، فنفكر كويس ونفهم حلو اللي احنا بنحفظه عشان نعرف لو جه حاجة مختلفة نعرف نحلها. تدي اتونامي اون كال كلاس تو، انت بتقول لصديقك انت في اي فصل، هتقول انت تقول، يبقى انت هتقول جو سوي اون بريمير بريباراتوار. نمرو 2، tu demandes à ton ami la profession de sa mère. انت بتسأل صديقك عن مهنة والدته، la profession يعني مهنة. tu demandes، انت سألت. il dit، هو حيقول، ma mère est professeur. tu demandes l'adresse de ton ami. tu dis، انت بتسأل عن الأدرس. ده مش هقول جابيت، اوكي دي إجابة، لكن هقول où habites-tu. demande à ton ami son âge. انت بتسأل صديقك عن سنه. numéro 4. tu demandes à ton ami son âge. tu dis، أسأل عن السن، بقول إيه؟ quel âge as-tu. tu demandes l'heure. بتسأل عن الساعة. à un passant. لأحد المرة. هتقول له quelle heure est-il. numéro 2 بقى. la maison de Reda. بيتكلم عن البيت والحاجات الموجودة في البيت. la salle de séjour. la salle de bain. la chambre à coucher. le salon, la chambre, la salle à manger, la cuisine, une table. Il a dit tout droit de la salle à manger. La salle à manger, au fond de tram, la cuisine et le matbach, une table à manger, la tarvise de l'acle, cuisinière et le potagaise, فوتوي اللي هو كرسي الفوتوي، اون شاز الكرسي العادي، ايتاجير الارفف، لي السرير، تابي سجاده، لامب اللمبه او النجفه، اولوج ساعه الحائط، اون تابل الترابيزه، ان ريفريجيراتور الثلاجه، اون دوش دوش، تلفزيون التلفزيون، ان كانابي كنبه، اون بنوار البانيو، un timbre, toba, une enveloppe, zorf, un crayon, l'alam de sauce, un stylo, l'alam de gaffe, un plan, l'harita, un reportage, l'taqrir al-sahafi, une récréation, l'fusha, la cour, l'houche, un cours, l'hissa, uniforme اللي هو اليونيفورم تاع المدرسه، ان درابو علم، اون بواسون مشروب، ان رونديفو موعد، ليبر فري، اون اكسكورسيون رحله، لو كوزان ابن الخال او ابن الخاله،
la tante khala ou l'amma, la cousine bint khala ou bint l'amma, les parents maman ou baba, la mère l'om, le fils l'ibn, la sœur l'ort, la fille l'bint, stagiaire l'mutadarriba, ingénieur mohandis, réceptionniste موظف الاستقبال في الأوتيل هوتس المضيفة ميديسان طبيب ميتغس مدرسة إذا البيس دو لامزون كلمة البيس دو لامزون يعني الغرف بتاعة البيت عندي دون لا كوزين هنحفظ حاجتين على كل مكان في البيت دون لا كوزين اليا ان فريجو وان كوزينيير كوزين المطبخ فريجو تلاجة Cuisinière et potagère. Numéro 2. Dans la salle de séjour, il y a un canapé et une télévision. Dans la salle de bain, il y a une douche, salle de bain, hammam. Numéro 3. Dans la salle de bain, hammam, il y a une douche et une baignoire. Une douche ou bagno. Numéro 4. Dans la salle à manger, il y a une table et des chaises. Tarabiza ou karesi. Dans la chambre à coucher, refait un nom, il y a un lit, une armoire, serrure ou de l'aide. Numéro 6. Dans le salon, un salon, il y a un fauteuil et un tapis. Fille, corsé, fauteuil ou fille, tapis. Les marques de calimètre, les piles 1 ou 1 peut-être. Le mot que l'exercice est dit, les aïkeda, complète avec 1 ou 1, ou choisi en parenthèse, rappelez 1 ou 1 ou 2. لازم يبقى عارفة الكل الفوتاي مذكر ان فوتاي ان كنابي ان اورلوج ساعة حائط ان تليفون ان لامب ان كويزينيير قلنا البوتاجاز ان تلفزيون ان اتاجير رف ان تابي سجادة لازم اعرف كل كلمة بالان والان نيجي بعد كده للفيمينين الادجكتيف عندي بري كلمة مهمة قوي عندي السنة دي بري معناها ريدي او جاهز لو هحاول الكلمة لفيمينا هنلاقيها عندنا في الريفيزيون من غير أ كل اللي بعمله إني بحط مع الفيمينا بزود أ نفس الحكاية مع الناسيوناليتي مع الجنسيات أنا بزود أ ليبانيز أ فرانسيز ألماند طبعا المعاني كلها زي الإنجليش معروفة هنيجي عند إيجيبسيان وإيطاليان بيبقى دوب لأن أ زي ما أنا حاطة خطين كده تحتها إسبانيال أ أنجليز أ سودانيز أ أمريكان أ كل الجنسيات بتاخد بزود لها أ ما عدا إيجيبسيان إيطاليان دوبل أن أ ريبونس هنا نقول دينا إي سامير نو سون با بريت ماما دينا ومامتها هيبقوا فيمينان بلوريال يبقى ناخد بريت اللي أخرها أ إس نيميرو دو تو ترافاي En haut, la A Alexandrie ou la A Alexandrie, des mains à Tigima, Esme et Modon. Qu'est-ce que? On a dit verbe faire, mais ça va fait. Faites dit aussi vous. Vous avez quel mes timbres? Quel mes timbres? Il y a une tobe ou on a un timbre. Hier, elle est allée, sont allées, ou elles sont allées à quel ES, là on a dit elle avec S, le passé composé. ومتصرف مع إت لازم يكون الفيرب بتاعي في الأكورد دي بارتي باسي يبقى الفيرب بينتهي بإي إس فاطمة إيه يبقى لازم فاطمة أخد لها أدجكتيف فيمينا بري مفيش فيها إي ما تنفعش فرانسيز من غير إي ماسكولان يبقى إيجيبسيان هي الفيمينا اللي يناسب لنون فاطمة نمرو 7 جو ني با عندي نو قبل الفيرب وبا بعد الفيرب يبقى لازم يكون الكلمة بتاعتي معاها دو يبقى je n'ai pas de feutre ليه عشان النيجاتيف لازم يجي معاه de ما عدا طبعا احنا عارفين ما عدا مع verb être ما بتجيش ايه الدو دي situation بقى tu demandes une chose de la boutique de souvenir انت بتسأل او بتطلب حاجة من محل الهدايا هجيب un parfum tu veux voir ton copain انت عايز تقابل صديقك هتعمل ايه Rendez-vous à midi au club. هتحدد معاه ميعاد à midi الساعة 12 في النادي au club. Numéro 3. Demande à un touriste sa nationalité. بتسأل touriste على nationalité بتاعته. هتقول له es-tu français ou allemand? وممكن اسأله اقول له
Quelle est ta nationalité? Megan Sietek, ou quelle est votre nationalité? Ihtiram. Numéro 4, tu veux réserver une chambre. Aïs tihgiz oda. Hatoul et une table pour deux personnes, un timbre s'il vous plaît, voilà une chambre pour une nuit. Un autre loup, quand on va faire une chambre, une chambre pour une nuit. Tu veux sortir avec ton frère, tu lui demandes, aïs tortou ma ashabak. Es-tu prêt? Dans la cuisine numéro 6, dans la cuisine il y a une baignoire ou la cuisinière ou la là dans la cuisine le matbakh, il y a une cuisinière ou tagez. Négatif, on ne appelle le verbe ou pas par le verbe ou aïe qu'il m'a fait deux ou deux ou une ou de là, les deux. Ma adam a verbe être, l'article بتاعي ne change pas. Hina, عندي كل هنا الverbات passé composé. لو هتلاحظوا, hier, dernier, hier, numéro 1, فيها hier, يبدأ passé composé. لو في aujourd'hui, زي numéro 6, أو ما فيش خالص زي numéro 7, يبقى الverbe بتاعي يبقى في présent. يبقى كلمة hier, امبارح, يبقى passé composé. Mes parents, numéro 1, hier, mes parents, partent, sont partis. Les mêmes barres de verbe, le refil, ou être, ou avoir, zéd, le participe passé, arrive à sont partis à Luxor. La semaine dernière, numéro 2, la semaine dernière, barre de passé composé, nous prenons, voilà, avons pris, nous avons pris le bus. Elle, son devoir hier. Hier, passé composé, il a fait son devoir hier. Il mange. Mange hina, hatib akhirha, ENT. Les ma samakhatish en manger passé composé, je m'andish ay kelma tdol ala al madi, ma fich hier, ma fich passé, ma fich dernier, à présent à la tour. Il avec S takhod ENT. Lakin fi numéro 5, avant hier, on arrift enta passé composé, fa taban ala tour, akhtar, regarde, voilà, on regarde, akhtar, on regarde, li houa deux verbes, l'awalani avoir, ou teni participe passé, ta verbe regarder. Numéro 6, je demande où je vais au club aujourd'hui. Numéro 7, vous, où vous avez des livres et des cahiers. L'exercice, le bardiqué, a fait une phrase avec un cas où une gomme la bilkalimètre, le gars a dit salle de séjour, ou dans la salle de séjour, il y a une télévision. Gagne fait l'examen, aïe pièce menelpite, aïe rofa, aïe isme rofa, ou dans, ou isme rofa. Il y a, on a une chose que nous avons faite. Ou si vous avez une douche, une étagère, comme vous avez vu ici, une lit, une armoire, vous avez fait quoi? Je vais voir un endroit. Quand vous avez joué, vous avez fait quoi? Je vais dire dans, je vais dire le nom de l'audre qui est dans la salle de jeu, je vais dire il y a, et je vais le mettre. Étagère numéro 2, je vais dire sur les étagères, il y a des livres. Étagère, il y a une étagère, il y a une étagère, il y a une étagère. Bien sûr, les étagères, il y a des livres. Quelle mit chambre? Haoul, dans la chambre, il y a un lit. Lampe, c'est une lampe. Haoul, dans la chambre, il y a une lampe. Haoul, il y a une lampe. Annie, après ça, le verbe, on va mettre le verbe dit fait le passé composé. Hier, le verbe acheter, il va être comme ça, il va acheter. La semaine passée, ma téléphonie a téléphoné. Hier, Fedi, prendre, Orandi a pris. Et voilà, il y avait peut-être un peu de ça. La semaine passée, numéro 1, hier. Nous, ma verbe acheter. Nous, nous et nous avons acheté. La semaine passée, il, ma verbe téléphoner, et bien il a téléphoné. Hier, Fadi prendre le bus à l'école. Il m'a prendre, et bien appris, venir et venu, c'est un verbe faire être, ou aller, est allé, bon, le verbe aller, verbe être. Numéro 4, il y a une semaine, passé composé. Verbe voir ma Dalia, verbe de voir haïba akhro, haïba bitsaraf ma etwa l'avoir, verbe avoir, hina verbe voir bitsaraf ma
avoir, elle a vu, c'est un verbe irrégulier. Hier, elle boit du coca. Hier, il y a un passé composé. Deux verbes, l'awalani avoir ou teni. Mitsara irrégulier, fahib abu. Deuxième, il y a un verbe irrégulier. Il va dire que verbe. Maman, numéro 6, maman préparer. Verbe préparer. Maman préparer le déjeuner avant-hier. Hier, il y a un passé composé. Maman a préparé le déjeuner. قلنا فريت كلمة مهمة جدا عندي في منهجي معناها جاهز في ده adjective مع المسكولين زي نمرو 1 هقول je suis prêt نمرو 2 مع elle هقول elle est prête نمرو 3 مع nous يبقى nous sommes prêts مع vous êtes prêts منى إنها féminin pluriel sont prêtes, ES. Numéro 6, Ali et sa mère sont prêts. Hachem d'un zayil avec S. Et bien, d'accord, l'adjectif est à S. Maintenant, la grammaire est à unité 3. Et là, vous avez une chambre. انت بستعمل ان وان ودي وانت بستعمل لنا دي ارتكل ديفيني ارتكل ان ديفيني الارتكل ان ديفيني ان دي معناها نكره لولا لي بيبقى معناها ان الكلمه معرفه يبقى لما اقول فوز افي اون شامبر عندك اوضه هي في النكره قلت اون لكن لما اقول لك وي لا شامبر دوز ليبر انا عرفت الاوضه بانها الاوضه رقم 12 هنا اصبحت معرفه بقول لا شامبر numéro 2 tu as un stylo هستعمل هنا ان لان كلمه ان هنا نكره عايز قلم لكن لما اقول لك وي سي لو ستيلو دو فرونسيز ايوه ده القلم بتاع فرانس فرانس فرانسواز يعني انا كده عرفت ده قلم مين فبالتالي بنحط لو ستيلو tu as des enveloppes الاقي معاك ازرف tu as des enveloppes هل لديك ازرف أظرف خلاص يبقى دي لكن لما أقول لك les enveloppes de l'hôtel oui ce sont les enveloppes de l'hôtel الأظرف بتاعت الأوتيل هنا بقت معرفة فأقول les enveloppes نعمل complete الفراز j'ai un cours لما يكون عندي حصة j'ai un cours قولي أي اسم مادة d'arabe de français de maths dans la cantine الكانتين بتاع المدرسة j'achète un jus dans la classe Il y a des élèves. J'ai un rendez-vous mardi à 11h. Donc, on va voir les kalimat dire. C'est quelque chose d'instructionnel, quelque chose qui ressemble à l'examen. Fait comme indiqué ici, nous faisons que le magasin ferme à 9h. Donc, on n'a pas hier, ou passé, ou dernier, ou hier. Ou il y a, il va faire un verbe fermé fait le présent. لما يقول لي corrige le verbe correct the verb مثلا كنت نصرف الverb في البريزون هقول le magasin ferme تبقى الإجابة بتاعتي ferme نمرو 2 elle boit du coca avant hier هنا بقى في hier يعني passé composé يبقى on bu نمرو 3 c'est facile وعايزك تعمل forme négative C'est facile, ce n'est pas facile. Retenez avec les verbes ou pas avec les verbes. Situation bétative. Tu demandes à ton ami le nombre de cours de français par semaine. Peut-être que ça veut dire qu'on a un cours de français par semaine. Tu vas lui dire, c'est un cours de français. Combien de cours de français prends-tu? Numéro 2. Tu demandes l'heure. De l'ouverture du magasin. انت بتسأل عن ميعاد اللي بيفتح فيه المحل. يبقى هنقول à quelle heure le magasin ouvre-t-il? المحل هيفتح الساعة كام? Tu aimes les langues. انت بتحب اللغات. هتقول ايه? J'adore le français et l'anglais. انا اعشق الفرنسي والانجلي. Numéro 4. Tu demandes l'heure de la récréation. Tu sais, elle a un maïd de l'fosha.
la récréation se compte. تجي à ton ami ta matière préférée, أنت بتتحدث عن المادة الدراسية المفضلة عندك, هتقول j'aime les maths. أنا أحب المات. كده يا ولاد احنا خلصنا مراجعة كل المنهج بتاعنا وقلنا كل حاجة. ناخد بالنا من أدوات الاستفهام كويس, ناخد بالنا من الفوكابلان, نذاكر البوكل كويس جدا, نحل ونطبق على الشيت بتاع الريفيزيون إن شاء الله بالتوفيق. Au revoir.